አይ ላሎ ላሎ አይ ላላላላሎ حالفنا يوت شكر حاولت لوز نكر قرور لوز مسكر فلاتي دل تفرفر كبر تاريخي وذخبر زلا علم تنبر حالفنا يوت شكر حاولت لوز نكر قرور لوز مسكر فلاتي دل تفرفر كبر تاريخي وذخبر زلا علم تنبر على بالم بيسيني بركي عذبي بخرمي سننات النت مفاني ثورة إرترا ناصنت نمنصا ዝተፈላልዩ ቅያታትን መስተንክራው ታሪኻትን ሰኒድዩ ኣብ ከይዲ ገድሊን ናጽነት ብዙሓት ኣጋጣሚታት እኳ ኣጋጢሞም እንትኾኑ ታሪኽ ንግስትን ስድራ ቤታን ግን ካብ ኩሎም ኣጋጣሚታት ኣዝዩ ፍሉይ እዩ። ሰነዳዊት ፊልም ርዝነት ናጽነት ድማ ነዚ ክትኣምኖ ዘጸግም ዛንታ ሰኒዳላ። ዛንታ ኣብ ሓደ ግንባር ኣብ ሓደ ድፋዕ ዝጸመዱ ኣደን ወድን ንግስ ጓለይ ፍጽር ክትብል ውልት ክትብል ተማይላ ተመልሚላ ዝዓበት إفريم زبال ستفوتور من إفريم أقول نقراته هذا أبتي سمرتي أمول كي مبتان صوم ማለት ናይቲ ዘመቲ ነናብ ዞባታት حاليوتن عليانا بلعلنا እዚ ኢፍሬም ዝተغلط ማድርዋን ኣብ 1990 ኣብ ፕሮግራም ሳይ ውድብ ከስርጸልና ዝግብኦ ፕሮፋይን ተጻዋርን ኣይተቆጻጸርኩን ይወድቕ እንታይ ኮይና ብለን إفريم نوه قدبو ጽቡቅ ቁመና ዝነበረው ህዝቢ ኤርትራ ብምሉእ ዘይተተንከፈ የለን መስዋዕቲ ማለት እዩ። እቲ መስዋዕቲ ግን ኮንት ኮይኑ ኣይተረፈን። ከምላ ጥምደት ተሓጎስኮ ከም ኣይትሎ ንግስቲ ኣብ ሓድሽ ዓዲ ትበሃል ዓዲ ካብ ብሕርሻ ዝነበሩ ስድራ ኣብ 1953 ምስ ተወልደት ንዓለም እንታይ ምዃኑ ከይተላለየታ ኣብ ወርሓ ቦኣ ካብዚ ዓለም ብሞት ተፈልዮም ዝኽትምና ወላዲ ሄይሉ ጀሚርዋ ዓደይ ሓድሽ ዓዲ እያ ኣቦይ ከዓ ክሩሪ ማለት እዩ محراس كاين نابرو أبوي نعي مسولة دائميته أي عبيانين مالتي عدي أخرتتي العبياتني نجستي كم كل هتان كابتات تكسب جرزونا مسمزونا عن متعبيتان هكتي حنداي فتلن قال إنها تتعوت عبيا عدي أنا نجستي ويزارو تبره سجنيت عندك أمحارنا تملال سايشك تأصل زنبرة من نبابرن كاب حدش عدي ناب سجنيت غيران نجستي لعل خلن مزانقة ملكة عنكم أنا عن أب عينو قابس كأتو جميرو نقص قالي فصير كتبل ولد كتبل تمعيلا تململا زعبت وأمرأان متمهرتان كل سبت بهدا صبقتو قالي صبقت يعني را صحفتو قدو خينو نبرت تعدي تعوتلان أجا نابس مرا خينو جنا قول 15 عامت كلا دما مستشعو فارماسيست خينو مدهانيت كعدل أب كبساتات إيرترا تزور زنبرة تسفى ميكائيل بسدرات مرعا سنداي تبره نيجسي نساحان تقالن كندسة مسكونات كا أمر عناية بحد أمر عناية كمرعاها نسمرا مزيا تصفي هي أنا مستمر عاقب تملي ساعات هو رحم صغوركم وما نسخن كان عنا مسانا كاي مخت قبر أخنا بزي كفلك بين خمسة نتحلك يبلا يزوا ما سمعت نسمر أنا فلتكم كم زمت أخمس غير فلتكم السجين كيدم سوا سدرات أخاخيبا عد شقاقيت أنا أتوت تسفاي فارماسيست ناسرحة نجستي عد جزا خوينا نزمت ونا كونت نابرا ماميقو عبش عن شعات ميتن سوسان شومونتن بخرو لا توكيرا إفريم دماسم يمو بدحرون نبل إفريم الناس مالتي أسمرة يولد أبسمرة يزولد زلو بدحرون سجردا أفسرت ورحيت أنسلا أبعمت خا تولد صغيرة مالتي نجسي كبس مرة مزيا أبجزانا حرسنايا إفرم تولدو أبعتو تميو
ተስፋይ ካብ ስራሕ መውፅኢ ምኽንያት ንግስቲ ሕጂ እውን ኣይትፈልጦን እያ ከም ኩሉ ኣብቲ እዋን ዝነበረ ምሁር ተወዲቡ ይሰርሕ ስለ ዝነበረ ኣብ 1974 እተን ካብ ስራሕ ክወፁ ከሎ ዝተዋሃበን ዝተሕጋግ ንንግስትን ደቁን ሓዲግሎም ናብ ሓዊ በፂሐ ክመፅእ የልወን ኣብ ኣዲስ ኣበባ ናብ ዝነበረ ሓዊ ኸይዱ ካብቲ ስራሕ ወፂኡ 74 ንኣዲስ ኣበባ ኸይድ ኣነ ኸ 75 ንሰገነይቲ ይመፅእ ስርዓት ሃይለ ስላሴ ካብ ስልጣን ተኣልዩ ደርግ ናብ ስልጣን ምስ መፀ ተስፋይ ኣብ ኣዲስ ኣበባ ኮፍ ኣይበለን ድሃይ ስድሩኡ ኸናዲ ናብ ሰገነይቲ ተመሊሱ ድሕሪ 75 ናበይ ይመፅእ ተስፋይ ማለት እዩ ናባይ ይመፅእ ንሰገነይቲ ሕጂ ጥዕና ስኢኑ እንደገና ሕክምና ኣቱ ኣብ ሕክምና 76 መጀመርታ ይዓርፍ ማለት ድሕሪ ሞት ተስፋይ ኣብ ካልኣይ ዓመቱ ንንግስትን ሓዳር ዝሓትዋ ሰባት ሰሰኑ ብፍላይ ገረንስእ ሃብተ ዝበሃል ኣብቲ ገዛ ነደይ ተበርህ ከም ውላደን ዝመላለስ ዝነበረ ኣባል ኮማንድስን ሓፋሽ ውድባትን ልዕሊ ኩሎም ተመንያ ብድሕሩ እየ ኣነ ሕጂ በቃ ናይ ብሓቂ ክትዛረቡ ከለካ ኣስታይ ኮይኑ እምበር ኮፍ ገሊኦምኒ እምበር ካብቲ ኣንቲያን ከዓኒ ምስሲ ወዲ ዓደይ ከምዚ እዩ ዝለኒ ዘሎ ምስ ውሕሸኒ ካብ ጦር ዝወልዱለይ ንግስቲ ድቂ ሒዛ ካብ ዕጫ ወፂኣ ምርጫ ዝገበረትሉ እዋን እዩ ስድራኣ ግን ኣይተቐበልዎን ብፍላይ እኳ ኣብ ሓዘን ነርካ ናብ ዳግማይ ሓዘን እዩ ብምባል ንገረንስ ኣብሞ ብዝኾነ ዓደይ ትኸይድኒ ደቀ ምሓረ ገለ መልእኽቲ ምስ ኣስቤዛ ድዩ ገለ ድሽጥ ማለት እዩ ንመን ትላብዎ ምስለካ ንገረንስ እያ ትላብዎ ዝወደይ ዞም ጠር ገለ ኸይብዋ ዛጓለ ሕድርኻ ኣነ በፂሕ ክሳዕ ዝመፅእ ሕድርኻ ትብሎ ወንሱ ኢና ኣይበላዕ እየ ብዝኾነ ግን ኣነ ካብኡ ይጠንስ ቆልዓኻ ኣይውለድ ሙሴ ተወሊዱ ገረንስእ ውላድ ሓቂፉ እፎይሉ ክነብር ግን ኣይከኣለን እቲ እዋን ደርጊ ሓገዝ ሶቪየትን መሻርክታን ረኺቡ ሚዛን ሓይሊ ናብ ደርጊ ክዛዘበሉ እዋን ስለ ዘርከበ ገረንስእ ንሜዳ ክወፅእ ወሰነ ንሜዳ ወፂኡ ግን ድሃ ያጥፍአን ተዓሊሙ ሰገነይቲ መፅዩ ኣብ ሜዳ ተዓሊሙ ወዲኡ ምስ መፀ እንደ 58 ወርሒ ዕርፍትብዎ ናባይ ክመፅእ ወርሒ ምሳና ገይሩ እንደገና ኸ ሰንዓፈ ምለስ ገረንስእ ተዓሊሙ ተገዳላይ ዝኾነሉ ግዜ ኤፍሬም ግና ወዲ 10 ዓመት ነይሩ ንጡፍ ኣባል ቀያሕቲ ዕምባባ ኮይኑ ኣብ ኩሉ ንጥፈታት ቀያሕቲ ዕምባባ ይሳተፍ ገድልን ተጋደልትን መንፈስ ወሪሮሞ ኤፍሬም ተስፋይ ኣጋጣሚ ከዓ ሰለማዊት ሓጎስን ካብዞም ምሳና ዝነበሩ ማለት እዩ ስውእቲ ኑርዓይኒ መሐመድን ኣብ ሓንቲ ክላስ ንምሃር ከም ዝነበርና ይዝክር ኣጋጣሚ ዓባዩን ምስ ስድራ ቤተይ እንታይ እዩ ምትእስሳሮም ዝነበረ ኣይፈልጥን ንሱ ምስ ዓባዩን ምስ ኣዲኡ ንግስትን ምስ ዓባዩ ኣደይ ተበርህ ዝበሃላን ሓፍቱ ከዓ ፅጌረዳ ትበሃል ምንኣሱ ከም ዝነበረቶን ይዝክር ካብዚ ኣያታልየላና ኤፍሬምሲ ምስ ቀያሕቲ ዕምባባ ክኸውን ሁንቲ እዩ ነይሩ ወላ እውን ምስኣቶም ክስራዕ ክብል እዩ ኣብ ሰገነይቲ ተወግኡ ነይሩ ህዝባዊ ግንባር ኣብ ወርሒ ጥሪ 1977 ሰብን መሬትን በብቁሩብ ሓራ መውፃእ ዝብል ወተሃደራዊ ስትራቴጂ ተጠቂሙ መብዛሕትአን ከተማታት ኣብ ትሕቲ ቁፅፅር የእትዩ ንከተማ ኣስመራ ከይተረፈውን ኣብ ፍጹም ከበባ የእትይዋ ነይሩ እዩ እንተኾነ ስርዓት ደርጊ ካብ ልዕሊ ሓያላን ብዝዓጠቆ ፅዋርን ኣዋርሕ ዓሊሙ ብዘኽተቶ ሰራዊትን ከም ሽሾ ንህቢ ናብ ኤርትራ ፈሰሰ ኣብ 1978 ህዝባዊ ግንባር ተባዓን ረቂቕን ውሳነ ስትራቴጂካዊ ምዝላቕ ወሲኑ ብ1978 ከዓ ምዝላቕ ስለ ዝነበረ ኣብ ሙሉእ ኤርትራ ልክዕ ከም ሰበይ ከዓ በቲ ማሕበረይ ተጠርኒፈ ካብቲ ዝነበርክዎ ዓዲ ወይ ከዓ ከባቢ ሰገነይቲ ንሳሕል ከዓ ተበጊሰ ማለት እዩ ብ1978 ምስ ምዝላቕ ወዲ 13 ዓመት ከለኹ ንቤት ምሰውራ ኣዲ ካብ ዞባ ደቡብ ዞባ ደቀ ምሓረ እቲ ገና ወዲ 10 ዓመት ዝነበረ ኤፍሬም ኣብ ቀይሕ ዕምባባን ከሎ ብሰንኪ ዝተዋረቐት ካላሽን ዘጋጠሞ መጓእቲ ዓላ ክሕከም ቀኒዩ ናብ ወላዲቱ ተመሊሱ ሰሙን ከይገበረ ግን ህዝባዊ ግንባር ጠቕሊሉ ቅድሚ ምዝላቑ ቀያሕቲ ዕምባባት ከባቢ ተጠርኒፎም ከዝልቑ ተበገሱ ኤፍሬም እውን ምስኦም ተበገሰ ሕጊት ምኻደይ ኣነ ሽዑ ንሽዑ ኸይደ ብሳዕንኮስ ሽዑ ንሽዑ ኸይደ ኣይባዓት ናይ ሓደርኩም ከይደ ሰረት ከይደ እንጀራ ገለ መለሒ ዘሎ ኸይደ ማለት እዩ ዋን ንግስቲ ኸይዱ እንዲዩ ሰምኮ ኸይዶም ፀኒሖም እየመ ግን ካብ ጭወት ኣይሓልፉን እየመ ከርክቦም ድሓናይት ሻغلت ለንሰይ ተወልደ ድሓኖ ማለት እዩ ድሓንታይ ክገብር ደሊለን ገዛ ይምለስ ገዛ ተመሊሳ ከብዲ ወላዲት ግን ክቐስን ኣይከኣለን ኣብ መንጎ ክልተ ደቂ ሕማቕ ተቐርቂራ ኤፍሬም ደድሕሪ ብፆቱ ነቒሉ ፅገሬዳ ግን ኣብ ኢዳ ኣላ ምስ ኤፍሬም
ኤፍሬም እውን ኣብዚ ግዜ ዝልካ ካብ ስግነይቲ ብሓባሪና ምዝላቕ ናይቲ ዞባ ደቡብ ክግበር ከሎ ብጋዴን ጌርና ብእግሪ ማለት እዩ ኣብ ሰንፈላል እንከላዩ ገረንስአ መልእኽቱ ልኢኹላ ገረንስአ ከዓ እንታይ ይብል ነቶም ጀማሂር ምሽ ዘበግሱ ነይሮም ኣነ ኣብ ሕማቕ ኩነታት ገዲፈያ ስለ ዘለኹ ነዛ ሰበይቲ ከዓ ሓንቲ ጓልን ስለ ዝኾነት ኣበጉስለይ ክልተ ክመቓቐል ፀንሐ ልባ ጀማሂር ምስ መፅዋ ገዛይን ንብረተይን ከይበለት ንፅገሬዳ ምስኣ ክትብገስ ሓተተታ ፅገሬዳ ዓባያ ገዲፋ ክትብገስ ፍቓደኛ ኣይነበረትን ሰደት ተርፍ ለሃላ ባዕለይ እንዳዕለ ዘዕበኽዎ ንሳለ ይፍረበ ንፅገሬዳ ምስ ወዘሮ ተበሪ ሓዲጋ ድማ ንሙሴ ሓዚላ ኣሰር ገረንስአን ኤፍሬምን ባልጃ ጠርኒፋ ነቐለት ባልጃይ ተሰኪሞም ነኹሩር የብፅሑኒ እዞም ካብ መላእ ዶብ ኤርትራ ድሕሪ ደቅና እንታይ ክንርኢ ብምባል ደድሕሪ ተጋለቲ ደቆም ተጓዓዙ ገባር ብሓባር ድሕሪ 5 መዓልቲ ጉዕዞ ደንጎሎ ላዕላይ በፂሖም ንግስቲ ምስ ሰባ ደንጎሎ ኮን ተበፅሐት ልባ ርጉእ ኣይነበረን ኤፍሬም ኣብዚ እውን ኣይረኸበቶን ንሳ ክትኣቱ ንሶም ጉዕዞ ቀፂሎም ልባ ዝመልስ ግን ንገረንስአ ረኺበቶ ገረንስአ ክትስለፍ ተላቢዋ ተፈላለዮም ድሓር እቱ ምስ መልከ ከዓኒ ቤት ትምህርቲ ሰውራ እንዳ ሓፃናት ክደፍዮ ንሙስ የብለ ክሰለፍ ዋይ እዚ ምስ ወደሲ ገና ንእሽተይ ከሎ ኣፍካደ ፅሬስ ከመይ ገይረሞ እንዳ ሓፃናት ክጎድፈ የብሉ ነፍሲ ከዓቤክ እቶም ኣብ ውዒ ዕድመ ዝርከቡ ኮተቴ ካብ ሕድሕድ ከይሳናንፉ ስኖም ነኺሶም ንግስቲ እውን ንሙሴ ሓዚላ ምስቲ ዝጓዓዝ ዝነበረ ህዝቢ ኣብ ሂወታ ናይ መጀመርያ ዝነውሐ ጉዕዞ ተሞኪራ ካብታ ዝወፃእ ኩላ መዓልቲ ጀሚርና እቲ ጥሜት ይኹን ፅምኢ ይኹን እንዳርኣናዮ ከም ዝኸድና ንግስቲ ንሙሴ ሓዚላ ምስ መጓዓዝታ ንኤፍሬም ኣብ ዝብፃሕ ምስ በፅሑ ነዚ ዓይና ንኽትሪኦና ተመነየት ድሕሪ 3 ሰሎምና በፂሓ ካብኡ ከዓ ተበገሱ ኢሎምና ናበይ ኣቲና ንኸረ ኣብ ከረኑ ሰዓተና እዞም ሓበራዊ ጉዳይ ሻርፍ ይቡና ማለት እዩ ከለና ኤፍሬም ምስ መጓዓዝቱ ኣፍ ዓበት በፂሖም ድሕሪ ዓበት ደብዓት ብሌቓት ኣዕሪፎም ንግስትን እግሪ ተኽልን ሙሴን ከዓ ከረን ኣትዮም ከረን ምስ ኣተወት ቃላት ገረንስአ ኣብ እዝና ቃልሑ ሓቂ እዩ ደጊም ቀቲልካ ምግዳል እምበር ካልእ ምርጫ የለን ኢላ ወሲና ሕጊታን ዝረባ ናይ ገረስአ ተዝትብለኒ ኣነስ ክምዝገብ ኣለኒ ሓንቲ ነይራ ስማ ትፊዕ ኣለኹ ናይ ማሕበራዊ ጉዳይ ኣነስ ክምዝገብ ደልየ ይብላ ይህ እንታይ ኮንኪ ዝቆልዓ ከበይ ክትገድፍዮ ትብለኒ ኖ ናይ ቆልዓ ንግደፍዮ ክትምዝገብ ትኽእል ዲኻ ይብላ ትኽእልዎ እምበር ከይደለ ይምዝገብ ሕጂ ህዝባዊ ግንባር ንፀላኢ ኣብ ዘዝጥዕሞ ቦታ እናዳኸመ ጉዕዝኡ ናብ ተኽልተ እግሪ ረጊፁ ቀዋሚ ኺናት ከካይደላ ዝመደባ ሳሕላ ቅኒዑ ንግስቲ ትርከበን ኣዴታት ካብ ከረና ኣፍ ዓበት ኣቴን ምድላዋተን ጀሚረን ኣፍ ዓበት 6 ወርሕና ገለ ንገብር ሕጂ ኣብኡ እንዳመገብና ከለና እዚ ቆልዓ ጌና እግሪ ተኽእል እዩ ፀባ ነይሩ ዝወረደ መጋቦን ወፂና ንግቡእ ነቶም ቆልዑ ንመጋቦን ወፅእ ናይተን ኣዴታት መጋቦን ወፅእ ነንበይነይ ትመግብና ሕጂ እዛ ቆልዓ ዳህሊልዋ ኣብዚ ፀባ ኮፍ ይብል ሙሴ ይልብለብ ማለት እዩ ኣነ ሻባይ መንደር ሕክምና ይወስድኒ እቶም መጓዓዝያ ኣብ ሻባይ መንደር ከለኹ ከዓ ምዝላቕ ተውለ ዕማም ከም ኣዴታት እናሰንከታ ከም ተጋደልትና ተጋደላ ምዝላቕ ንናቕፋ ኣንፊቱ ናብታ ደብዳብ ነፈርትን ቦምባታት መዳፍዕን ዘናወፃ ናቕፋ ካብኡ ዝሊቕና ናበይ ንኸይድ ንናቕፋ ካብ ናቕፋ እዚ ኩሉ ደብዳብን ገለን ግደፈዋ ገልጾ ኸማነ ይፅላእካ ዘን ካምቦድያ ሽዑ መፅናና ኣየር ብመንገብገብና እየን ከልዕላና ዝደልያ ካብ ደብዓት ብሌቓት ኣቲና ማለት እዩ ካብ ብሌቓት ሕጂ ብዚኣይና ብሓባር ኣብ ቤት ምሰውራ 0 ብሓባር ኣቲና ምስ በዓል ኤፍሬም ማለት እዩ ከም ኩሎም ናይ ዞባ ደቡብ ዝነበሩ ቁያሕቲ ዕምባባ ዳሕራይ ግን ምስ ምብዛሕ ናይ ተምሃራይ ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ብፍላይ ምስ ምምፃእ ቁያሕቲ ዕምባባ ስጋኣታት ናይ ደብዳብ ናይ ነፈርቲ እውን ስለ ዝዓበየ ከም መእለይ ክኸውንን ከምኡ ድማ ንማእቶት ዕንጨይቲ ንምምፃእ ንገለን ተባሂሉ ሳትረብ ተረኺቡ ማለት እዩ ኣብቲ ቤት ትምህርቲ ሰውራ ትቃወማ ብዕድመ እዩ ዕድመ እንታይ ይመስለካ ካብቶም ሄሎም ዳርጋ ጡብ ናይ በዓል ኣበባ ግደይ እንዳጡ ዓብዪ ህፃናታት ሒዝካ እንዳ ኣበባ እንዳ ኬርያ እንዳ ዛይድ እንዳሓርቡ እንዳተባህለ ይከፋፈል እዞም ኣብ 0 ዝተኣኻኸቡ ኾተቴ ምስታኒ ኤፍሬም ምስ ብፆቱ ሒዛ ዝተፀምበረቶም ዓባይ ጉጅለ ተሓዊሶም ሓደ ኤርትራዊ ኮሌጅ ፈጢሮም እዞም ኣብ 0 ከባቢኣን ዝተዓቕቡ ዕሸላት ኣብኡ ክቕፅሉ ይከኣሉን ነገር ምዝላቕ ወሊዱ
كابساتنا بشعو مزرعة مزيو نبلتنا حزنا قبل وقتنا زريقنا أول حدا وان توصل وان سنحنا أبزا زخدونا تمهرو قال ببليقات أبيلهم نقبروات قاليهم دما بفلكت قريتهم مستهم قديمون بمكينة سبقوسو هتانات أب قبروات تترنيفهم نو يحكنا يتصنحون قعزو نعرق كوينو كاو نعذاك كيدنا نعذاقين حتى توصلنا أول حكي تصنحنا دحين نحاول كيدنا كاب عراق أون مزلا يمتي ني قلع ننسحب مالتي كاب قلعون ستيل نحاول لا كاب حاول ني جلهان تخيدنا بجلهان توين حدا عمديو كتعمد خون سنحنا أقرأ اسمرات ختيمنا سوداناويان مجيهم نابيناتو جلهانتي شعو بمولو تتبيت مصورة زبهال كاب زيرو عتحيزو نويح قعزو مزلاق غيرو أب جلهانتي اتو كبل كله نحنا خاء كاب سودان مزينا شاد شابعي رئيسي مزي كابتوم كيحن بابا كارتون نورنا تمهارو عليتي عديتاتن كالي هزبن كم تنافرو حج بخلو مآزن تأخيبهم أبتي كاب 4 خصاب 5 ديجري سنتيغريد مؤزم مزقب يترف كتنبرلو نمر أيون بحزيبل من ربدا جلهانتي أزيو هارور بوتا كم زنبرا أذكر انت دي تقاقيون 5 ديجري سنتيغريد بس حلو جزيه ونيرو كلاسات نمهارلوس نبرنا شامبوكو خمز نبرا أذكر ممهرانا أزيوم حيالاتهم كل نجار زخون نجار سي كم عبالات نايتي ودمتن بمولو نقبلو خمس نبرنا خوين حجي بس جزيز خقومو تخلقو سي زخون نجار سي نقبلو بقى مقبالي بقى كاب حدك ساب 4 عمت زسقرو مجزات زسقوقم إيرتراويان كيلومو تقبيلومو إفريم أبتن عبجلهان تزس أنا حلن أوانات هيوت فتيناتو يا بغض زبالة ينيرو كروب نايتعلنا كسايو نيروي نريو أخري أخر لغة جلهان تقبلو مؤت تقبل ملتات قبل سلزنبري هزباو قنبار سبوها هيدو حيلو زدل بلو أوان سلزنبري كغتت زبالنا مدبر تعالي مئتاو تجميرو نقستوون كم سبات بقيسا أبز أوان زيا نقستي نايقرن سئتا نجيرا إتن تسوي أمزلو خنقراك تمزلو خقالو حاجي معايا بقى نقروني إرساها بتتسوي ده حادي عمسان شوفون تنيرو يبلوني بمسوات قرن سئقن سرعي فتحتن نموسي ودانا مدهت أنا تركيبا ناب كفل تعليم آتيا تعليم خاخ من دقانا نبيت مصورة بس حني مصدق أي مالوتي إفريم من موسين دحر فتاني هو جلهانتي ناب عرارب مس كلهم بتقطهم نقوان بيت مرت صورة تأكيبهم نشي مخامس دق خام برات الرخاب نخا أنا سي عندي معطي مرخيبة يخبلك عيني إفريم نموسيه ده حسنا سلو زخون خن جراش خيدي فلتني قال خاب زندق نستيو نخواقا نخقادر لازم مسا أبتي بيت مصورة نقول خالي عيلو أمسي قول زاس واي تقال كم لمت وسيدة علي تنبل نسخون سبب قدر زي نبر علي تلكان تاي علي تيزبلتا لز علي من مخانن كم فلت علنا لك نستيو تقارلتي لك تعطيون علي تكون يرمنا زيادة قلنا بأن مور أتاشد نيرنا نسني قرباخا إفريم دا عبيتي موسين دا هتانات نقستخم علي تندا مأكلوت بقى ببوتو انفحز واليوم بعرف شو عميدا بفضل بيت مصورها أديها حوخها أبوها مكذاب ني متحقف ني مدلاي لمداينا بلد سريعكم أسخلوا يزري أمبر موسي خمدة إفرا أي مسألني مارتيس كم زنور خويني يسمع مدعي أيردا كاني ودب كسرت على زقبو توفاين تتصوارن نفسه أمانن كم زي زأمسلو الرأيان بحال نخنا مع عبلك كم تقولين النسين حق زنها أبي تمرت صورة ولدي الكاتوجيو أبو يدي لزمت أكان يسقى ولادي لن ولادي خا على يخيو أد حنتيا نسقى هزباو جنبار بقى إتي شعوز نبرم حاليوتن علينا بلعلنا عليهم كبرن ناي ولادي بوتا كساب النهبو من سلز جبرنا بزلوا مع جزية اختيار الله خاسي قال لي ناي 5 عامات ناي 4 عامات ترايم زعبينا نيرب مالتيو تزعب يزبالون ناي 10 عامات نلبت ناي 10 15 عامات زعبينا من زنبره وناي مسلمين بزلوا مختيار الله قل كما أبوتاتنا كما أديتاتنا نريهم نيرنا شعن شعت 180 كلتن كوينو وان شات شاي ورار ناي مهلاون زي مهلاون حتهم سنت لالوه لزمت ورار بصنعات كمكت
ኩሉ በብዓቕሙ ነናብ ክሰርሓሉን ከድመዓሉን ዝኽእል ቦታ ተወዘዐ ንግስቲ እውን ናብ ብርጌድ 58 ቦጠሎ ንኽልተ ኣሃዱ ገረንሰ ነበር ተወዚዓ ወሻርሻ ወራር ካብ ቤት ፍርሶ ወራ ምስ ወጻኹ 58 ይበጽሓና ተወዚዕ ኣብ 58 ኩሉ ኩነታት ተወዲኡ ሻድሻይ ወራር ምስ ኩሉ ምረቱ ተወዲኡ ግንባርን ደጀንን ሰሚሮም ኣፍሺሎሞ ኤፍሬም ምስ ብጾቱ ካብ ምስፋይ ማስክ ክሳብ ውጋኣት ሰኪምካ እምባ ሸንኮለት ምድያብ እጃሞም ኣበርኪቶም ድሕርዚ ብደረጃ ቤት ትምህርቲ ሰውራ ኣብ ስፖርታዊ ውድድራት ተጸሚዶም ኣብ 1983 ኩሎም ኣባላት ቤት ትምህርቲ ሰውራ ካብ 5 ክፍሊ ንላዕሊ ዝነበሩ ንዘመተ ምጥፋእ መሃይምነት ነቒሎም ደርቂ ብምንባሩ ሕብረተሰብ ኤርትራ ኣብ ከቢድ ጸገማት ተጸሚዱ ስለ ዝነበረ ህዝቢ ንዘመተ ምጥፋእ መሃይምነት ልብሮጊ ይድሉ ኣይነበረን ኤፍሬምን ብጾቱን ግን ንህዝቢ ኣእሚኖም ንዝነበረ ተጻብኦታት ወደ ገባን ካልእን በዲሆም ከካይድዎ ድሕር ኣይበሉን እቶም ዘመተ ዝወፃና ቤት ምሰውራ ብዕድሜ ኩልና ተመሳሳልቲ ካብ 17 18 ትዝዓበየ ክሳብ 15 ዓመት ዝዕድሚዩ ደረጃ ትምህርትና ኩልና ካብ 5 ክሳብ 7 ኢና ነና ኤፍሬም ሰለስተ ብጾቱ ናብቲ ኾምቢ ኣምሪሖም ኣብ ዓመቱ እውን ናብ ዓዲ ማእለል ተመዲቡ ጸኒሑ እውን ናብ ጽላለ ኸይዱ ግቡእ ናይ መምህርና ስራሕ ሰሪሑ እታ ናይ ወዲ ሃይለ ወዲ ሰገነይቲ ዘለናይ ጋንታ ወዲ ሃይለ ትበሃል ኣብ ዞባ ጋሽ በፂሕና እዚ ከባቢ ሽላሎ ዝባድመ ዝበሃል እዚ ኩሉ በዓል ምኩት ዘለ እዚ ላዕላይ ጋሽ ዝበሃል ዘሎ ሕጂ ዞባ ጋሽ ተባሂሉ ክሳብ ኣውጋሮ ክሳብ ተኾምቢያታት ገለመለ ዘሎ ማለት እዩ ኣብዚ ክንምህር ተመዲብና ኤፍሬም ምስ ብጾቱ ኣብ ዘመተ ምጥፋእ መሃይምነት እንከሎ ንግስቲ ኣብ ምምካት እቲ ደርግ ሻድሻይ ወራር ምስ ቀበፀ ብሰላሕታ ኸጥቅዕ ዝተበገሰሉ ሻብዓይ ወራር ነይራ ካብ ሻድሻይ ወራር ሰላሕታ ትኽፍል ሰላሕ ኢሉ ይመጺልና ምክንያቱ ከይተወዳደርና ውጋኣትና እውን ከይተመለሱ ስለ ዝነበሩ ብትዕ ነይሩ ናይ ብሓቂ ሰላሕታ ከዓ ተወዲዩ ጨለማ በቃ ተቆጻጺርና ንሶም ቦታኦም ሒዞም ንሕና ቦታና ሒዝና ድሕሪ ንግስቲ ናብ ቤት ትምህርቲ ሰውራይ ተመልሰትን ንሳ ዝነበረታ ሓይሊ ካብ ጨለማ ወሪዳ ምስዳ 751ን ብሓባር ብቫይና ክና ተማእከላ ንድሕሪ መስመር ነቒለን ኣብ ድሕሪ መስመር ምስ ዘባዊ ሰራዊት ተሓናፊፆም ንግስቲ ናብታ ብወዲ ገሬን ሓሽሽን እትምእከል ቦጦሊን 43 በፂሕዋ ኣብ 1984 ድማ ሕክምና ተማሂራ ኣነ ካብኣ ተማሂረ ሓኪም ሓይሊ ኮይነ ማለት እዩ 84 ሕጊ ምስተኻዱታት የዝጓዓዝ ነይረ ክሳብ 85 ኣብ ተወጋእ ሰራዊት ካብኡ ግን 86 ምሲ ወፍሪ ባሕር ነጋሽ እንዳ ቦጦሎኒ ይስሓብ 1986 ንግስቲ ንሕክምና ቦጦሎን ተሳሒባ ኣጋጣሚታ ዛ ስድራ ሕጂ እውን ተመሳሲሉ ኤፍሬም ድማ ካብ ዘመተ ምጥፋእ መሃይምነት ናብ ቤት ትምህርቲ ሰውራ መምህር ኮይኑ ተመዲቡ ኣብ 86 ሳመር ኮርስ ክንወስድ ናብታ ዛዕቤትና ቤት ትምህርቲ ሰውራ ኢና ተመሊስና ሳመር ኮርስ ድሕሪ ምውሳድና ኩሉ ግዜ ተኽሊት ትግበር እዩ ኣነ ንኤፍሬም ኣብታ ዛዕቤትና ቤት ትምህርቲ መምሃራ ኮይና ተመዲብና ኣብነት ምን ኣለ ኣብነት ኣብ መንጎ ፍሬን ዘርእን እንታይ ትብያለሁ ኣብ መንጎ ፍሬን ዘርእን ኤፍሬም ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ብዝነበሮ ምልከት ስፖርት ኩዕሶ ሰኪዔት ኩዕሶ መርበብን ኩዕሶ እግርን ህይወት እቲ ቤት ትምህርቲ ኮይኑ ኤፍሬም ነዋሕ ጉልቡት ጽቡቕ ቁመና ዝነበሮ ተምሃሮ ቤት ሰውራ እዩ ነይሩ ማዕሪኡ ተጻዋታይ ኩዕሶ እግሪ ባስኬት ቮሊቦል ነይሩ ተጻዋታይ ጣይ ዘይኮነ ጽቡቕ ክእለት ዝነበሮ ብኡ መጠን ከዓ ህቡብ ተፈታውን ሰዓብቲ ዝነበርዎን እዚ ክነቲ ሞያዊ ኣበርክትኡን ብቕዓትን እዩ ሎሚ ተመሊሰ በቲ ሞያዊ መዐቀኒታት ክሪኦ ከለኹ ግን ኣዝዩ ሓያል ንፉዕ ሰብ እዩ ነይሩ ሓደ ካብቶም ክሳብ ሎሚ እንተዝህልው ሳብ ሞያ መምህርና ኣበየናይ ደረጃ ንበፅሑ እትብሎም ሰባት እዩ ነይሩ ኣብ ኩሉ ነገራቱ ሓደ ኣብቲ ትምህርቲ ሲ ከመይ ኢሉ እዩ ካብ ድሓን ዝነበረ ባይታ ናብ ቶፕ ክበፅሕ ክኢሉ ብጣዕሚ ምንባብ ይፈቱ ከም ዝነበረ መጽሓፍቲ ብብዝሒ ከንብብ ከም ዝጀመረ ኣድህቡኡ ናብ ትምህርቲ ዝያዳ ክሕይል ከም ዘለዎ ዝገበረ
تتمرتي نداف بللو مسكده خا أب كل نجارات ولا كعص مصع ولا أب جبزنو مصع ولا أب حاليوت مالسين مش على كان سباتي confidence أب مول سب كوين بقى إفريم أبي تمرت صورة كملوا لأب زبل تلج زنبرة أوان نجستغم حكيم بطلاني كاب أحدو ناب أحدو كاب كينات ناب كينات إنها تواجئتن حكمتن درجة والسنيلة نملا إرترا بتي حتى نجستي دجنا مش كلهم بتصاتا عيتجايشنا في الشخطة أنا كله مع رأيه نقول تجدا لي حالتها تشعو زقات منعي حدث متأخبك بناي نجستي سعري قلتي في تخطات بطولة نتلالو حدنا تجرو أبصرح نوافر لعلتها رقم زنابرة يذكري እታብ ዓዲ ምስ ዓባይ ዝተረፈት ጽገሬዳ ጎቢዛ ኩሉ ነገር ከተመዛዘን ምስ ጀመረት ስድራ ኣበይ ከም ዘለውን ንምንታይ ዕላማ ከም ዝተፈላለዩን ዓባያ ወይዘሮ ተብርህ ምስ ዘንተዋላ ልባ ኣብ ክልተ ተኸፋፊሉ ውሽጣ ናብ ስድራ ክትብገስ እናተኸተኸ ድቃስ ከለኣ ንግስቲ ምስ ኣህዶ ኣብ ኪናት ባርካ ጨለማ ከባቢ ስመራን ተዋጊኣ ናብ ጾረና ወሪዳ እንዳ 43 ኢና ዘለና ጌራ أبوينا عنك كين مزلنا ملزاناي كنا حاطير كوناتات كل جزء كوناتاي تعرفنا بحاطيرو ندحر أجار سراوت بينك خنا زبها لا يقد فكاني كله تبتيحو إذا عدن تجارالي تندحر كل كلل نام دا 7 مديبا إفريم سبوتاتو عبيت مرت صورة رجيو كوف قبلاي كعلن بيت مرت صورة حد عينت بحل نيرو تايت بحلي حمام توزي بسو كتر تجراونا زنقلو كتر تأماننا نبت علامة زنقلو أبغمبار كيتكا كسواني مدلاي بحقي إذا بحال ذي كابتهم عبيت في تورار لا تورار سزمة تخصم ودا تزغط صلي لعل خلطة جزي كابيت مرت صورة مليقو ما مزرغبن أهاروتات كينا تساتيفو بجرنا تواجي وتهانو مسوطة تتحيزو نبيت مرت صورة تمليسو يكون برت حمام لايت بيت مرتي نتمهارين ممهرنا عليتن بمعرس لتتك أصلا شو متن إفريم ودباري أوتيستا خالو نالو زولون سوات بطرنف ناب جنبار حل هاديمو درجة نصبحيتين نحنا نسلط زوم سوات اليوم تتعلاني شو جنبار حل كيدوم تهانوم كاوتيوم مسيم مالتي موسي كام دهت أنا تنام دا مأكلوت حليفو صغري داون وش تاخت عقب نعبي أبو عد راح ريحانا ميدات سليفا سدرا بترنفتا نجدلن أبجدلن وفيرا دخي حبيبي بغلي حاجة خيدية بدي سجارة إليا يا حكي عاي خيدي الكتاب بدي لخي عبرو ما بتضحك بس دخم كي دعاي ترخب أنا الأخيرك جيل سباي الرخبودو كم أخذ كوني على الاستخدام خير فاضل لك يا أخي ما تأخذ أنا عبد الله أخواتي جاي دبداب بسيد اللي يفرح سكردا مزيالا كفل تعليم آتيالا رأيه يبلن عبدهريت قد فوا حفتم نيراتو مساعب بيام تنبر زياهم كل إرترا من الساعة ما قدام أخيلا نبت ميدات حواس ميرا مستثمرت دحينا إذا حفتي ركب قطامي أب إلى بابو أبتندا ناي دكنستيو تعليم يعني را تعليم ساعات كم حرة سيدي خم جمرنا جن قلتش كم سيابني أنا أخمتها زبولة نجاري نبيته الصورة هيدا ني إفرامن نموسيان الرخيبة يمس مالتي كأون دجانا دخلت تعليمات صحية إفرام قاديو تجادلي تيانا سبعين نيرا كم كلهم صدر بيتات دك أخطر إلى بيتهم صورة متنيرة لذي ليلة مس ولاديتو تجادلي قصدي نيرنا يتبيتهم صورة صغيرة تعليم وديا وان موزع كوينون دا 74 تمديبا بدحري تعليم وديا ناب كفل سرايت 74 ناب سيدي سنتقض بعض النبرية تمدب أب قعزون كلو سأقم كليت جرا بخبين حميمة كنت قعاس لزي تخيل نزل على حكمنا عرارب حد يوم ما قعزون كتيلهم إفريم صغيرة حكمنا خمز اللامس فلتة كلت جزية ملالي سوريوا أبسال ساي أورجن حكايم كأتوي كالون كالكي لما مسنجستي مستقرارنا مسلسل دقة ميرا حمز الله نجيراتنا نيرا إفريم سجريدا موسى مالتي أبقدام أبأتريو نجاريلا تقبلاته سلوزبانات نبحق أخا خمسة كتجلس خلها
ኣብቲ ግዜ ትኾንካ ክትሪኦ ከለካ ቀሊል እዩ ኣብዚ ግዜ ኮንካ ክትሪኦ ከለካ ደርጋ ኩልና ኣብቲ እዋን ዝነበርና ተጋደልቲ ኣብቲ ዕድመትስ ነብስና ጥራይና ንጋድል ነርና ንግስቲ ግን 3 ርእሳ ተጋድል ነራ ስደቃ ኤብራምስ ናይ ብሓቂ ሽግር ይረኺቡ ከምዚ ሓመመት ፈሊጡ ይሪኣ እዩ ነይሩ ከይዱ ይሪኣ ነይሩ ቅድ ይመላለሳ ነይሩ ኣነ ኣጋጣሚ ሓሚመስ ንዓራርብ ሪፈር ተባሂለ ኣብ ሜዲካል ነይረ ሕጂ ኣብቲ ፈለማ እናትና ወርዲ ገለ ዝብሎ ውሽጢ እትው ኢልካ እዩ ንሳ ግን ኣብቲ ፈለማ ትኣቱ ከለካስ ሓንቲ ውፅዕቲ መንእሰይ ኣብ ደገ ዝርኢ ድሓር ብዘረባ ጓል ንግስቲ ምዃና ፈሊጠ ማለት እዩ ድሓር ብጣዕሚ ሕማቅ ተሰሚዕኒ ከይደ ይርእያ ቀሪበ ይርእያ ተቆላ ብጣዕሚ ፅብቕቲ ንእሽተይ እሳን ቁማን ካልእ ነገር እያ ነይራ ንግስቲ ፅቡቅ ኣላ ከመይ ኣለኺ ገለመለ ኢለ ክዛረባ ፈቲነ ብጣዕሚ ቃንዛ ነይራ ከምዚ ናይ ኳላሊ ፀገም ነይርዋ ምስለኒ ብርቱዕ ፃዕሪ እዮም ዝገብሩላ ነይሮም ሕክምና ብጣዕሚ ዝፅዕሩላ ነይሮም በቃ ኣቕሎ መሰፅበበ ጋውኒ ሓካይም ተኸዲኑ ናብታ ፅግሬዳ ዝነበረታ ክፍሊ ኣትዩ ኣብዚ እዋን እዚ ንግስቲ ንኩናት ኦም ሓጀር ትሸዋሸብ ነይራ ማእከልነት ብርጌድ ጨዓይ ኣኼባ ገይሩ ዝኾነ ሰብ ብሓላፍነት ወሲዱ ውግኣቱን ስዋኣቱን ብግቡእ ከውፅእ ክኽእል ኣሎ እዚኣ ደገበረት ሓማላ ይብና ሕጂ እቲ ከምኡ ክብሉ ከለዉ ግና ብፅፈት እዮም ሒዘሞ ንዓይ ሕጂ ጋንታ ሂቦምኒ ክንኣቱ ከለና ጋንታ ንውግኣቲ ተብፅሕ ንስዋኣት ተብፅሕ ኣይንብርፎም እናበላቶም ስዋኣታዊ ሒዝና የምና ንውፅእ ብድሕሩ እዚኣተን ከምኡ እናበልና ከለና ክልተ ሰብ ይህቡኒ ምስታ ውግኣትን ስዋኣትን ክተውፅእ ዝተመደበት ጋንታ ክልተ ሓደስቲ ተጋደልቲ ንንግስቲ ተዋሂበናኣ ትንፋስ ዝሂብ ኩናት ኦም ሓጀር ኣዝዩ ምስተረረ ከዝልቑ ተገዲዶም እታ ንንግስቲ ዝተዋህበታ ጋንታ ውግኣትን ስዋኣትን ሒዛ ኸይድያ ንግስቲ ምስተን ክልተ ሓደስቲ ተጋደልትን 3 ከቢድ መጓእቲ ዝነበሮም ውግኣትን ተሪፋ ዝኾነ ነዝልቕ ኣብኡ ገለ ዝውግኡ ገለ ኣውደሚ ገለ ቸስቲ ኮይኖም ትፈልጥ ኣላ ኣነኸ ንጣር እንተተሃርመኒ ከፀሊእኻ ዶ ንጣር ሃርመትን ዝኽሉ ደብዳብሲ ሓንቲ ነገር ኣይረኸበንን ንዓይ ቸስቲ ሓዝላ ኣይክእልን እየ በኣንተ ከበደሽ ንዕና በጃ ኸይለኪ ከይዳ ኣብዚኣ ቡምባ ግደፍለዩ ኣብዚኣ ግደፍ ንትለን ሕጂ ካርሲ ኢና እንተሓዘልኮ ከዓ ፀገም ኮይኑ ድሓና ናይል ክድገፈክ እየ ኢለ እንዳተደገፍና እንዳኸድና ከለና ወላ ትኸቢድ ብደስላ ይረኸበና ወላ ገለ ወዲአን ሽዑ ቸልሲዎን ይገድፋና ከም ዝብለካ ዘሎ ኣብሑ ከዓ ይሰደለይ ጋንታ ማለት እዩ እታ ጋንታ ንኩሉ ዝተስፋ ኣቢላ ውግኣትና ዘሎ ገለና ዘሎ ሒዛቶም ትወፅእ ጋንታ ውግኣት ምስተረከበታ ንግስቲ ትንፋስ ረኺባ ኣብዚ ትንፋስ ዝረኸበትላ ህሞት እያ ድማ ምዘን ሓደስቲ ተጋደልቲ ዕላል ከፊታ ሕጂ ተመይ ክንምለስ ከለና ኣትስምዑ ዶ ይብለን ፅገራ ተስፋይ ትበሃል ትፈልጣ ዶኒ ይብለን እዋ ንፈልጣ ወኣቢዳ በፂሕዋ እንዳ 74 በፂሕዋ ግን ሕክምና ኣትያላ ተሰዊኣ ግና ከይትኸውን ዳ እምበር ከምኡ ይበሃል ነይሩ ትብለኒ ወላዲታ ምዃና ዘይፈለጣ ሓደስቲ ኣባላት መስዋእቲ ጓላ ሃንደበት ኣርዲእና ንግስቲ የእዛና ዘይናታ ኾና ተመኔት እቲ ኩነታት ክትኣምኖ ተጸገመት ዓይና ዓሚታ ንኽውን ክትውሕ ተቓለሰት ተስፋይ ገረንስአ ጽገሬዳ ተኸታቲሎም ተረኣይዋ ከብዲ ወላዲት ግልብጥብጥ በላ ኤፍሬም እውን ጋውን ተኸዲኑ ምስ ኣተወ ጽገሬዳ ካብ ክሳዳ ንታሕቲ ብኣንሶላ ተሸፊና ጸንሐቶ ይዕንቱ ፈጢጠን ንግዳም ክነጥራ ደልያ ንምእማኑ ጸገሞ እታ እንኳ ሓፍቱ ተሰዊዓ ይስዕማ ሓፍቱ ኢዳ ቤት ኣለ ኢሉ ከምዚ ገይረ ይሓርማ እዩ ከምዚ ገይረስ ጽገረዳ ይብላ የላ ዋ ማሓፍቱ ኢዳ ተሰዊዓ እንዳይ ተሰወትን ትብሉ እንዳ ተሰዊዓ እንዲ ኣብላ ንቦታይ ተመሊሰ ንንግስቲ ምስ ረኣኹ ብጣዕሚ ከቢድ ንኽሪኣ ከማ ኣይከኣልኩ ግን ኣይነበርኳን ከምዚ ኮይና ኣላ ጓልኪ ገለ ይበልኳን ማለት ትመይዳሲ ከምዚ ውላድካ ሓሚምካ ትኸዶ ካልእ ውላድካ ብፃይካ እየ ማለት ከም ነፍሶ ከፍፃይ ተጋዳላ እያ ትሪኦም ነይራ ዝኾነ ኮይኑ ተቆልዓ ኩነቲ ትፃዕረላ ውፅኢት ኣይተረኽበን ተሰዊዓ ጎርዞ ጽገሬዳ ደድሕሪ ስድራኣ ስዒባ መስዋእቲ ግን ቀልጢፋ ሓርያታ ንግስቲ መስዋእቲ ተዳራሪብዋ እንታይ ትብልን ትገብርን ጨኒቕዋ ንኹሉ ክትውሕጦ ድማ በይና ክትከውን ናብ መደቀሲኣ ኸደት ሕጂ ወዲ ሸዋ እንታይ ብለኒ እንታይ ኮንክለ ክብለኒ ወላ ሓንቲ እንታይ ዳ ኮንኩ ቁሩብ
كلها أنت ودي شو زخون كيبلي يبلا هاي دقركم كم زين درخي قلنا درخي أنت يوم خوص خلا يمكن كلنا من نجير يوم يلس صيله ذات أوار ولاديت دحر مسوات ولادات سني فيلا إلى هبتن أو كينات مليسة حرينا هيوتا بحاو قدام وشت الناتق أزله أما جهر حاوي بطوطان حكمت شحن شعت ميتن سمانين شمونتن نادو تدمسيسو وهن قستيسي أب كلتي أب محبرة هيوت نايتي قال لي أب كينات بتعمي جبناء صواريا حبونيا أبو وقعتهم حكا تحكم تسنيحة بتقع مقبم تدالو بتي نحمومات بفشق تأتحوس له إفريم هيوت مهيراتو يا زحلف أوانات لبونا ناس فحن إنا تسحلن يغيدو ننقستي دحر مسوات تسقريدا مورالات تنكيف غي كون نخريقا ناب قزقزا متيو نابي مسان مسلكا نقزقزا مسان ونادو مستمسسنا قزقزا إنا تطويلنا نقزقزا مساني نام مزانا قومتت اتبب الحاناي مقدال نيحان بفقرات السنفة تقرالي تقا إيوب نزمدنا حتيتوا نقستي زي تدالو تلون زي قمتتون حتو سلزنبرا كتقبلوي كعلتن كلتا سوقت كبيرز حجي خاصب أي بلد بوشتا تقايقن سكفتاتاتا تردي ويو حتو وانزيفو دما كسابتان عرارب بسرح زغاد اللاقزي كم مقادلتو قربا أب عرارب من إفريم سرخبوغن كله تحق نجيرو إفريم دما دبدب بيتصحيف الله ني إفريم وديس نعرار كيدو كم زح حسيبه يبلو كدبدب بسدل انت خون كنا عايز لزولد كسي زمنا يقبرني مالت كدي انا كحوغي ودخيكم كلن قال ولودا عبرتن شحن شعات 180 موداتا دما مسصقاي إيوب زمدنا غيرا اب قدلي دحر حصنوت بركات فريلو بوتا عودو خيناتيو كم كله تقرالاي دحر حصنوتهم مس أهادهم نابكينات محرار باصعيهم اتيهم بيتور صورة خب سمانه شموتن يورغو عين برا وتادرا هنتاكم تزوادي يبترزو بتحلو يزي نيرو شن شعت متيس عم باصع تحس كلها هيرنا بس مسأنا كبيت مصورة اتم عبيتي اب حلواناي مروخات دنبرو سلاز خطتو مروخات كن حلو لنا خيدنا اب عيتواي لاس اب ربع حدايز بهار ربع ذكرني مغنياتو إرترا حرا وزيا حنت خيتواقعنا حرا وزيا زبر سمعي سلاز حضرنا بقى مروخات كن حلو لنا تنتقلنا أنا أو خيدنا فنك الزازيموم دما سنعفة عد قيحن سجنيتن حرا جيروم جنبار دكم حرا عريدوم عبتسفى حرنت جرا حرنت النار رأيت نابتمس دكا جزاي نبرتين كيبلت زوجات اللبوتا أتيا إفريم من بتوتون تعرفون زنبر أمام سورة إيدي إركان مبال كبيت مرت سورة حمام توزيعهم زفوس الأوان متيو 9 جن موسى نبولا ممهرة كبيت مرت سورة يمت بقولوا نخا نجنبار نخيد مالتي تدريس مجمريا أبدا كفل سراويتي ساعة بحال حتى يسقومت كفل سراويت ما حنسا بيناتنا كفل سراويتي ساعة مقاومة نحناتهم زبد احنا قبليجن زمتانا قالوا انك بحال زموتو أكلات زقومت يعني راه تخليت كاس لذلو مستغل كفل سراويت ممكن تتحاوس لذلو كاب كفل سراويتي ساعة حنت وطولن توتي كاب نعسل شدي ساعة حنت وطولن توتي كاب قال لنا غونة تا كفل سراويت كم تودب تغيرو إفريم تصفي ودسجنايتي ككاب زنبرنا هادوتات كتيتنا عشان جاتني تسعة أكل سراوي 9 أبرورا مسائي ليلانا إفريم مرح مسرع سلزنبرة ممهرناي بوليتيكا هينو حيال سنتاني حيال جلاسناي بوليتيكا ينيرو مالتي سلزي دحنا أكاديمي أفلوتو سلزنبرة ناي بيسي سميعو ناي مغلازون معنا كل تزبح لزنبرة قلتلنا نردان إفرام سي مش كوزع خلو أنا معدقة نيري دبدابي يسدلي يمتص على نكستي بلان مالتي أقدم بعد إفريم كوت خلو أبزي خابي حسات بار وتا أبي معرفة فليتنا ترخيبنا مالتي تركبنا يكو حسابي أبينا يكفل سرايتكم دوات ما يفلتني كاب كفل سرايت 9 هم دوات صدن يفلت دارين طيب لنا ابتدى بتاعت نقل سرايت قلت يفد بدأ بصحف لكم الصوم بتزامدي أبز ما كلاي وتأفع بس لذلهم نقول له مع أختنا ومهرتنا كا نقرنا يقول لنا مو
ኣይዶም ግን ድሕሪ ዝተወሰነ ግዜ ደብዳቤ ትመፅእ ኩሉ ሰራዊት 16 ከም ዝወፅሓ ንፈልጥ ማለት እዩ ኣነ ኣብ ግንባር ግን ዳዕ እዩ በፂሕኒ ዳሶን ሓደን በዓል ወዲ ሰገነይቲ ግን 16 ስለ ዝበፅሖ ኣብ ግንባር ደቀ ኣምሓረ ይበፅሕዎ ኣነ በይ ነረ ድግሳ እና እውን ክንኣቱ ኢና ንዳለ ዘለና ሚዕዳጋ ማለት እዩ እታ ደብዳቤ የንብባ ሓሊፉ ከም ዘሎ ከዓ ይፈልጥ ማለት እዩ እዋ ኤፍረም ዳ እንታይ ከመይ ገይሩ ዳ ካብ ቤት ብሶራ መፅኡ ኢለ ኣነ ይጭና ሕጂ እምበኣር እንተመስገን ይብሎቲ ሓኪም በጠለኒ ኤፍረም መፅኡ ስለ ዘሎ ሲ ናብ ኤፍረም ክኸይድ የብላ ክድሕራ ኢለ ከብዲ ወላዲት ክሻቐል ንቡር እዩ እዞም ካብ ሰገነይቲ በበይኖም ንሜዳ ዝነቐሉ ኣደን ወድን ኣብ ድሮ ናጽነት ኣብ ደቀ ኣምሓረ ኣብ ሓደ ቦታ ተራኺቦም ኣደን ወድን ኣብ ሓደ ድፋዕ በጋጣሚ ከዓ ንሱ ከዓ ንዓይ ክርኢ ይመፅእ ኣነ ክኸይድ ወዲዮ እናሃለኹሲ ንሱ ከዓ ናባይ ክሪአኒ ኢሉ ይመፅእ ኣብዚ ተውሮ መፅእ ኤፍሬምን ንግስትን ኣብ ቦታ ኺናትን መስዋዕትን ተራኺቦም ክልቲኦም ኣብ ሓደ ግንባር ነገር ወላዲት እንታይ ከም ትገብር ጨኒቕዋ ሻቕሎታ ክትሓቆ ይከኣለትን ኤፍሬም ግን ከፀናንዓ ነይርዎ ወላ ሓንቲ ንግስቲ ንዓና እንታይ ኩናት ቆጥሩና ደልዩ እንታይ ንፈልጦ ናይ ኩናት ኣሎ ግን ድሓን ተኣተና ከዓ እድል እንዳሎ ደቀ ኣምሓረ ንራኸብ ንኸውን እዚ ግን ሻቕሎታ ዝቕንጥጥ ኣይነበረን ከም ኣደንበር ከም ተጋራሊት ክሓስብ ዘይሕሰብ ነገር እዩ ስምዕንዶ ንግስቲ ይብለኒ ንስኻ ክሳዕሎም ንኽፀኒሕክ ዘለኺ ዝኹሉ ወራራት ዝኹሉ ኩናት ተሳቲፍክ እንትወፂኺ ዘለኺ ብሓንሳብ ኣብ ተውረ ናይ ነገር ኣደን ወድን ኣዕልል ሓዲሮም ሽዑ ንግስቲ ጠንስቲ ምዃና ንኤፍሬም ዓሊላቶ ኤፍሬም ብሓጎስ ዕዕንቱ በሪሄን ጓል እንተ ደኣ ወሊድኪ ኢሉኒ መተካእታ ፅገረዳ ኢሉ ወጋሕታ ቅድሚ ናብ ኣሃዶ ምሃዶ ኣብ ሩባ ውዒሎም ብማዕዶ ዝረኣይዎም ድማ ክልተ ኣብ ዝምድና ዘለዉ ተጋደልቲ እምበር መን ኣደን ወድን ክብሎም እንካበል እዚ ከዓኒ ናይ ሃዱና እዩ ሰይዶም ልካኢለ ካናት ይርኦ ዘሎ ክዳኑ ዘሎ ይህቦ ማለት እዩ እቲ ምስኡ ዝነበረ ክዳውንቲ ዝድርበ ደርቢና ዝሕፀብ ሓፂብና ይኸይድ እዋን ነቑሎ ኣኺሉ ንግስቲ ምስ እንዳሰብዓ ኤፍሬም ምስ እንዳ 16 ናብ ግንባር ደቀ ኣምሓረ ነቒሎም ኣሃዱ ንግስቲ ብሓሊቦ ቢላን ተርግእ ተኣቱን ከላ ኣሃዱ ኤፍሬም ድማ ብእንዳ ደቆ ፀላኢ ንምድምሳስ ኣተወት ግንባር ደቀ ኣምሓረ ኣብ ክፍለ ሰራዊት 16 ምስ ኣተና እቲ ኣሃዱ ንመጥቃዕቲ ክዳለዎ ስለ ዝፀንሐ ድሕሪ ሓፂር እዋን ወይ ድሕሪ ሓፂር መዓልታት እቲ ኩናት ተጀሚሩ ማለት እዩ ቀዳማይ መጥቃዕቲ ደቀ ኣምሓረ ብገለ ሸለኹ ምስ ፈሸለ ኣሃዱ በዓል ንግስቲ ዝለቓ ንግስቲ ንዝተወጉ ኣባላትና ሓከመት ኣሃዱ ኤፍሬም እውን ኣዝሊቓ ተሰሪዓ ክትሓልፍ ረኣየታ ውሽጣ ኣብ መግሃር ኩናት ዘይፈርሐ ሽዑ ግን ፍርሓ ምቁፃር ሰዓነት ኣብ ኢዳ ዝነበረ ፎርሰፍ ከይቐመጠት ነቲ መወዳእታት ስጉም ዝነበረ ተጋዳላይ ኣርኪባ ብኢዱ ሓዘቶ ገና ሕዛ ብልና ዓስለ ይብሎ ወዲ ሰገነይ ትበሎ ወዲ ሰገነይ ዳ ትሰቡ እንዲ ይብለኒ ነብሰይ ፈጥፈጥ ብለኒ ከውቃጣፀሩ ይክእልኒ ወላ ፎርሰብ ኣብ ኢደይ ዝነበረ ደርቢዮ እዮም ኣብዚ መጥቃዕቲ እዚ መስሮ መሪሑ እንዳተወግአ ከሎ ኣብ እንዳደቆ 1990 ወርሒ 8 ብጅግንነት ሰው ኣብ ሓደ ግንባር ምስ ምንባሮም ብጣዕሚ ተሰሚዕና ኣብ ርእሲኡ እቲ ንሱ ዝፅሕፎ ዝነበረ ደብዳቤታት ዝፅሕፎ ዝነበረ ዲያሪ ኩሉ እዚ ንዕሩኽተይ ሓደራ ክሃብለይ ምክንያቱ መንፈልጥ ሓደ ከባላስ ወፅእ ክኸውን ነዚ ንሓልፎ ዘለና መዋዕል ከዓ ንምትራኽ ዕድል ዝረክብ ክኸውን ስለዚ ሓደራ ንግስቲ እዩ ዝብል ኣብቲ ደብዳቤታት ኣብቲ ዲያሪ ዝፅሕፎ ነበረ ብጣዕሚ እንታይ ዓይነት ክስተይ ነይርዎ ገርምከ ዕጫ ዛ ወላዲት ሕጂ እውን መስዋዕቲ ውሉዳ ፅኒሕላ ስምዒታታ ልዕሊ ቁፅጥራ ኸይዶም ኩሎም ኣብ ቅድሚ ዓይና ቅጅል ኢሎማ ተስፋይ ገረንስአ ፅገሬዳ ሕጂ ኸ ኤፍሬም ዝሰማዓቶም መስዋዕቲ እዚ ብኹራን መማኽርታን ውሉዳን ኤፍሬም ግን ሓለፋ ኩሎም ስምብራት ገይሩላ ነታ ናይ መወዳእታ ፈትሊ ተፃዋርነታ ድማ ንዘለኣለም በቲኽዋ ኣይተቆፃፀርኩን ይወድቕ እንታይ ኮይና ብለኒ ሕጂ ተመስገን እዞም ዝሓለፉስ ገለ ዳ ኢሎማ ኣይኮኑ ይብል ንግስቲ እንታይ ኣኽኾንክ ይብለኒ ተሓኪም በጠለኒ ወላ ሓንቲ እንታይ ዳ ኾንኩ ቁርጥለይ ጥራይ ይደበ እንታይ ዳ ኾንኩ ቁርጥ ወላ ሓንቲ ካበይ ተሓብዮ ነገር ኣለክ ድዩ ፅቡቕን ክፉኡን ብሓንሳ እንዳሕለፍናሲ ሚስጥር ሓቢእክለይ ይብለኒ ኣይሓባእኹምካን ወላ ሓንቲ ሰማዕኮ ግን ስለዘይብለይ መስዋዕት ብብዝሒ ስናዓይት ከም ገለ ገይሩኒ ይብላ ሕጂ መስዋዕት ከዓ ብብዝሒ ነይሩና መዋእቲ ብብዝሒ መስዋዕቲ ብብዝሒ ስለ ዝነበረ ተጨኒቐ በቃ ገለ እሞ ነዙ
هذا جلس عارمة كي حكم كيوس فرصة في كل سكعة ربي ده أمو جلس رخيب كله ولا نعجي إذا قاعد ملك على حد اللي عجي يدكس أول فاس نغزتنا قلنا خو في يوم العصر شدشتي أو حدا يحكم الناس نورو ندفع زملاء صحاويهم العصر شدشتي مخانو مسفلتنا حتيتنا إفريم زبار ستفوتورا مين إفريم ود سجنيتي جيت حدا سجت بالوالدي كابتي سوزر عنا إكسبريشن قال خلود دخلنا تخنط إنتاي توجي دي كلام ولا بنوم إفريم لا عدل الله تبارنا من دادو قط السوية شو استسمعنا نقدر كان ليه سلازة تقاطع متيات نايتي مسواتي نايتي مفاتو عارفنا بخمزي الولادي تقوموا معنا لما تحبي تقوموا إيدين حد أوان كفلنا من زنبر ما أوان تيردا تبهال حرتون مشي كم زنورتهم حكمنا آتيا مسأب زغني الأوان حدا من آتي بيت مصورة بتحي نقوه ما تكي تيردا هدايا سخاخيد أنا قن كسواي أيضا حكاني إلا تنو عنجيه همتي كوميت بالهدايا بدحري قن نقوه عنجيه بجيسة حكمنا تمسخو سويات أني حاتني السوون مسواتي وهو بنديو أدمنا عد مخربتي مو كان زخاب إدنا ملو إلى ساقير برشقو كوين خاين سنح معناتو مسواتي سنو إزالنا وهو بيو يلو أبحث الجزيخة مسووه تي مسواتهم زم كل تريحوات أقدموا مفلاتهم هرتقول الجزيخة على أساسكم إذا أمونغو ولاديتن تقاراليتن استغرقرت نقستي كابز ودقتهم استبارابرت مستير كتعقب يحكينا زستوغد أوشت أجن مثل ساني سمران أبدن كاسن كلا حلواتات فيها حكمنا وصلوني حمام زبالي ولا نبلو تكجينا له حمامي ولا نبلو تمليسي انتي يوصعنا مثلك الدم حرد تفلتخ دم زي شيء بوغاهي وشت أستوغد منفسان سقانا بسرح كملا سايق علان حلفتا تلازيبوم نابتا ملوء بملوء حارة خوينا زنبر السجنيتي مصدق أختصنح سديدوما نعدس كتخيت مستعدي أقلي يقول نعد تخورك قاعد عملنا ما كنا سيدو ما أرجع حكم المسؤولين عندك أنا خا نحكم نخيت حماما بقى حوين أنا أبزل على حكمنا نبركيتو سديدوما حكاين بركيتو زي سمع زلو غفلت ودقاقي ممحتدوما أمونغو هالواتاس لزد فئتن هاتفتف لزبزحتن عصونا يرئسي عيلوم مدهانيتني عصو هيبوما مزنبرات انسدما نفسا نابقوتون تغيرو مساني رحانتي حاكيم غانتا سئلة تدهسن رسن برتي أنني تدهسن حقي أبز قوش انتو طاقو أنت بني أب تبلو زيادة تنستن داكولي لي بكما تبلو فا زيادة أمو هالواتات في عدم هيبومني يعني هالواتات في عدم من نجيرنا تراي فاسفرم عسلو أبي معداقا مو نسخيكوني لندال يلوم تقالات يفهم وفيجن مزلل التي مدهانتي يقول حقي تقول عندها تزرقعت خي تحوي ناتي سلازخونت عينات كان انتي لكاري خاتسونو نات كازبولو جن كاب أف موت يوطيو قلعة وليدا كم تمنيت إفريم دما قوال كوينا بيلو تسميع إزباو جنبار دما جنبار دك أم حارف ريسو أسمراتيو نقستجين فليز بالسبيع أنا قرمني انت عين السبيع نيرا مصدقها أب جنبار كونكا أب أتايتي أبوهم بتاعز تكسلوا بتاعك خن حضورنا وعلو مع رخلهم بتصعت مرآيا كساب كندي حضورنا عدة نزحجر كحلف زخون يكون زي جاز غفلت عدة أيلة يقول سامالت ناس النت كوينو نقستي أميرات سزامرتو بعل بيتات أجاي إيوب دك آموسين اتامتك أتات جريدة استباهلت بيلولن حذا أبسا جنيتنا برا جميرة إزبي إرترابون وزيت التمكفة يلا مسوات مالتي تمسوات جن كنت قينا اعترافا هو السدرا نقستي أبزي بكعن موسي نابشام نيزوريا هاجرا وأقرقلوت نسوا وريدو اتجزي ويانا قبل علي إرترا كينات زاوج جلو بمنبارو من إسي إرترا داق ما يتنعاتو زمسكرو لقواني نيرو مشيها أنا لك كابحواتو زي في الله بتعرف من مسألة النت تسويه مسيوين من موحس ناس النت شاونايزر كيدو مالتي تقال لا يتقاي إيوبون مزقات أما خونتات زمت أنا تنت كعقبنا بأحدو خديتو تقاي دحر قداماي ورار بحمام تسويو تقاي حيجي أبو بيلو مالتيو كتيتي دا سبعين يرسن معلو مع كلمة حيلي نيرو ودحرو ورار ويانا مسمسا خطيتو جينا كي وصخلوها حكمناها عن السون قبو فاطيمو يسوا مالتي
ሙሴ ገረንስአ ነቲ ኣብ 1998 ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝተኣወጀ ናይ ጥልመት ኩናት ወራር ወያነ ኣብ ምምካት ተሳቲፉ ዕለት 23 ኣብ ዝወዓለ ኩናት ድማ ከቢድ ማህረምቲ ጋጢሞ ንሕክምና ተላእኸ ሻሙና ዝርከይዱ ከዓ ኣብ ማየ ባድመ ከቢድ መጓእቲ ዕለት 23 ተወጊኡላ ሓዲሩ እቲ ብህዝባዊ ግንባርና ተመርሐ ን30 ዓመታት ዝተኻየደ መሪር ቃልሲ ድሕሪ ከቢድ መስዋእቲ ህዝቢ ኤርትራን ጽንዓት ዝሓትት ፖለቲካውን ቁጠባውን ቃልሲ ተዛዚሙ ሃገር ንምውሓስ ዝተኻየደ ካልኣይ ወለዶን መስዋእቲ ዝሓተተ ቃልሲ እውን ኣብቂዑ ኣብ ከይዲ ዝኹነታት ታራን እጃምን ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ዝኾነ ክፋል ዝዓለም መዳርግቲ የብሉን ፎቶ ሃብካ ፎቶ ይትረክብንኻ ወደይ እንተተወቅዐ ንወሞ ንውሕስነት ንሃገር ንምክልኻል ደቀይ እንተተሰብኡ ንሃገር ንምምፃእ ኣባዶካ ሰብ ዝስዋዕ ዝግዳእ ታሪክካ ነባሪ ዘኹርዕ ታሪክ ሃገርካ ክትውሕስን ሃገርካ ናጽነት ከተምፅእ ቀሊል ኣይኮነን ወይ ሓጎስ ዳ ዘይብተር ኮይኑ ዘይስቀል ኮይኑ በል ከም ናጽነት ተሓጎስቶ ከም ኣይትሎ ትናጽነት ተረፈበለ خدق عن وقت صباح كبروا له أزن رؤية زلنا هجرنا أبينا جبنا حرنتنا رخيبنا ولا كاب دهر بزح سجمات تقدمه هجونا زبدي هنا أفضل على درجة خنبسح عطوات لنا هم قدمناها أم سمرنا لنا مالت نجستي أبستفرالي إيوان استمر عوتهم 3 صبوتان كاب أبراهم زفريوم كل تدق أن وفيا لومي بتي كاب أفعنق إزوات أودا موسى جرنسان على كتبلا قوالا بيلول تسقاين النات عليت كاب أبراهم استولدو دك أماميقا مستن كل نجر كريئة 103 عامة أوتيران زلوا ولادي تاويزورو تبره أبسجنيتي بواقع سواءات زمتات نات الناس تماقرت بحابن تنبر الله هلاوي إيرتراونتن عبدا من أعتمتن إيرتراوين استسرتيو رزنت نات كا مسوات نصحات دليتا هاجريو عدي